قصہ۔ نی اللہ شمارا خیر بداں۔ شعرے لکھتا سا واجہ، گوشی، تیری محفوظ کو کوئی ضرر پہنچا نہیں سکتا، عناصر چھو نہیں سکتے، فلک دھمکا نہیں سکتا۔ گوشی، اللہ تعالی اگر چیزے لوٹی محفوظ بکن، آئی ہچ کس ضرر رسینت نہ کن و ہچ کس ہما دست وتی آئی وت پچینہ۔ نہ آئی فلک، نہ آسمان، نہ عناصر، ہر چیز تمام۔ اللہ تعالی لوٹی چیزے محفوظ بکن، ہچ کس آئی ضررے دات نہ کن، دھمکی دات نہ کن۔ اللہ شان، اللہ شان وقتے کہ آئی قدرت بی بی، ہر چوکی ترس، بازیں چوکی اوشی خون کت کشت، ہزاروں، ہزاراں اوشی چوک جان طلب بی کشت۔ و سینکڑوں گوشی مات بالاخرہ داد و پریاد کو تمام۔ درو وتی دل توکا گوشی فرعون ءِ ظلما چی درستاں صبر کو۔ صبر کنگا بغیر دگہ شانی کار چیا، چیا کت کتگا فرعون ظالم دیما۔ خاموش مردم، خاموشاں، خاموشی فرعون ظلم چارت۔ و آ چک ہم فرعون وتی محل توکا محل زینت بیت۔ و آئی سرکشی و فرعون محل توکا فرعون دستان وت پرورش کو۔ بازها بار، لیکن آئی ہچ پولیس جست ہم نکو۔ گوشی آنی، بلکہ آن وت نگہبانی دا پولیساں، پیرا دا، مدہ نگہبانی دات۔ و باز ہوشیاری و جاسوسی کتے، جاسوسی کتے کہ آئی وجہ چی کہ تو لاکھوں گوشی ہزاروں چکانی خون کتاں۔ ہما چک ہنی تی محل توکا زندگیں، تو مثلاً رودینگی مزنی کنگے کہ ترا ہچ علم نیستیں۔ و وقتے کہ فرعون گوشی، حیران، تو ہچ نزانے چیزے کہ ما بلوٹیں بروے دینے۔ تئی پولیس جاسوسی ہچ نبیت۔ حیران من تئی پولیس دیما چہ من در کت، آرتی لوگا رسینت۔ تئی پولیس ہنچو حیران منت کہ ہچی ہم ندیت۔ تئی پولیس ہم خطا کت، تئی لشکر ہم باز کوشش کت، تئی کوشش ہم ناکام بیت۔ اے فرعون، اے فرعون، گوشی، تو وتی پاداں چے و تو وتی دستاں چے تپر، تو وتی دستاں چے تپر وتی پاداں جت و تئی ظلم و زیادتی و تئی قتل و غارتگری ترا سزا ملی، انشاءاللہ کہ ترا سزا ملی۔ اگر موسی علیہ السلام، اگر موسی علیہ السلام قتل بی، قتل بیتیں، توبہ نعوذ باللہ، تئی ظالمیں دستاں چے اگر تئی ظالمیں دستا چے مبچتیں، تو پدا ہم ترا چتو گڑا ما سزا بداتیں۔ آئی وجہ چے تو ہزاروں دل، ہزاروں دل گوشی تو ناراحت کو، ہزاروں ماتانی دل گوشی بے شمار چک خون تو رتک۔ ہمے کہ دشمنا تو وتیگا وتی لوگا بیارے پرورش بکنے، برودینے مزنی بکنے۔ بچار تو وتی نقصان وت کو، وتی ہلاکت ہم وتی دستاں چے سامان جم کو۔ اے لا علم انسان، اے بے علم انسان، اے نادان، تئی ہچ کوشش، تئی ہچ کوشش کار نیاتکن تئی۔ اے تئی عقلیں، اے تئی عقلیں کہ آئی سرا ترا باز ناز ہستیں۔ اے اے عقل خدا بنگ لائق نہ کہ خدا ببنی اے عقل کہ دیما پشتا وتی ہمزاں ہمیں بے علمیہ چے، بے علمیہ چے خدا قابل نہ۔ خدا قابل ہیں کہ ترا کاری وتی مطلب تی قاتل کاری تی لوگا رودینی۔ اللہ وقت ارادہ بکن، فرعون و بنی اسرائیل گونا دشمن و آیاں چے آنی خونے تونیگا بنی اسرائیل۔ ہمیں پیما بنی اسرائیل یک مردمے کہ سرکشی فرعون دستا پرورش بیگا و آئیا ارادہ پورا وتی کو و پورا ارادے کو دشمن بکشی، لیکن اللہ کہ چیزے لوٹی بداری، فرعونی ہچ کت نکن۔ و آئیا ہمیں پیما گوشی ارادہ آئیے، اللہ تعالی کہ چیزے ارادہ کن، ارادہ اش تو داشت نکنے۔ یکیں ملک، یکیں ملک پولیس چے اگر کل دنیا گوشی پولیس جم بباں، پدا ہم اے کارا خدا کہ چیزے بلوٹی، اے کارا کت نکننتیں و اے کارا اللہ بلوٹی کنت انشاءاللہ۔ دائی واجہ حضرت موسی علیہ السلام فرعون لوگا رونق و آزادی سرا لوگ توکا لیب کنگا و آئی واسا کھلونا، واجہ لیبوک ہر پیمیں کھلونا آرت۔ وقت کہ اللہ وتی بندہ ءَ بلوٹی مزن بکن، ہچ کس آئی دیما داشت نکن۔ شہ ہمے پیما گوشی فرعون بلا نسبت آئی ہر بیت، واجہ موسی گردن سوار بیت۔ ہمے پیما آت گوشی لیٹت گوں آئی گونا پیار محبت کو گوں موسی۔ و آئی خوبصورتی چارت و حیرت کو، حیران بیت۔ لیکن ملکہ تو حضرت موسی علیہ السلام وتی جان فدا کو۔ آئی شم سرانی پروانہ بیتگا ملکہ، انچو چوکی دوست بو موسی۔ ملکہ محبت کہ چارے مزنیں و کسانیں، مردین و جنین، خادم، نوکر و تمام درستاں گوشی جان آئی سر قربان کو۔ یکے تو وا آ خوبصورتیں چک کہ ملکہ جان بیتگا و ملکہ چمانی سارتی ہمیں چکا۔ پرچہ گوشی چک آئی مردم آئی ملوٹاں، آئی عاشق مباں چکے۔ و پرچہ وت جانا پدا مکناں پہ چک واسطہ۔ ملکہ حکم دا کہ اے چکا دائی بیارے۔ و حکم کو۔ ہما لحظہ گوشی واجہ دائی آرتے، انچ کہ شیر بدن، شیر میچنو کہ گوشاں دائی۔ وقتی کہ دائی چک وتی کونڈا گپت و ہما ٹیما چک گریوگا و دست پاد جنگا لگے۔ ملکہ چکے بے قراری آیا چارت نکو۔ ملکہ فوراً گپتی وتی بغلی کو و پدا دومی دائی آرتی، دگہ دائی آرتے۔ حکمی دا۔ دومی دائی ات، چک پدا آئی کرا ہم نہ اوشتات۔ پدا گریوگی شروع کو و ہمے پیما، ہمے پیما ترا ترا وتونا لگے دست پاد جنگا نہ، ننوک ہمے موسی۔ ہمے پیم گوشی پنچ شش دائی آرتاں، درو ناکام بیتاں۔ لوگ درستیں مردم حیران، ملکہ پریشان، اے چہ معاملہ ای؟ و اگر اے حالت ببی تو اے بچہ پرورش ما چطور بکنوں؟ و آ چطور زندگ بیتیں؟ ہر دائی کہ ہمے کوشش بیت کہ چک آنی کرا بیایتیں و آئی خوش بکن کہ ملکہ خوش بیت و آئی انعام بدن، لیکن اللہ تعالی دگہ چیزے منظورہ۔ درستیں دائی وجہ وتی وجہ ہر یک ات شیر دات نکو۔ درو ہنچو آتکنتاں، پدا وتی لوگا رپتاں۔ و درو حیران ایشی چارگا لگتاں۔ خاموش بیتاں۔ ایشی ہما محل توکا یک روچ و یک شپ ہمے چرچا، ہمے ہبر ترگا لوگ توکا و ہمے ہبرا کنگا تاں و یک دومیگا ہر جاگہ تعریف گوشی و سکیں مزنیں نمونہ چکے، چطور شیر نوا دگرے شیراں وتی جنین ماتے۔ ہمے بچہ ہر یک چکا چارگ واسطہ آت۔ دومی وجہ، ہاں۔ گوشی، ہاں، گوار من راست گوشوں، ہنچیں خوبصورتیں، خوبصورتیں کہ آئی دستاں، یعنی دست اصلاً آئی میلہ نہ، یعنی دست جنہ آئی دست سرا نشان گوشی کپیتیں۔ عجیب و غریبیں بچکے، چکے۔ چین چک انگت تک گوشی ما ندیتا۔ ایشی معنی چی ایں؟ ہچ دائی گوشی یعنی شیری نوارتا۔ اے چک گڑا چطور زندہ بیتیں وقتی شیر موا؟ توبہ بکنے گوشی، آ چطور جیتیں، یعنی زندگ بی۔ اولی روچ، اولی گوشی سئے روچ، سئے روچ بیت، انگت تک ہمے پیمایا گوشی و آئی زندگی ہم باز مشکل ء۔ منا تو باز افسوس کئیتیں، افسوس بیتیں۔ مگہ چے بکنیں؟ موت ء وجہ وشی بگل اللہ ء وعدہ پورا بیتیں۔ وقتے کہ حضرت موسیٰ علیہ السلام آئی ماتا کہ حال اشکو و وتی لخت جگر نور نظر کہ بے قراریں و اگر اللہ تعالی آئی دل توکا سمجھین و آئی مطمئن کت و باز وشی نزدیک کہ درو مردم حال حاضر ببنت و بگنداں، لیکن تمام خاموش بیتاں۔ خاموشی ء گونا اللہ ء رحمتاں چہ منتظر تاں کہ چارگا تاں پردہ غیب ء چہ چے ظاہر بیتیں۔ یک روچے یک روچے وشی وتی چکا چہ چک گونا گوشتی، اے منی چک، اللہ تعالی منا چہ وعدہ زورتہ کہ من تئی چکے حفاظت کنوں و حفاظت گونا تئی کرا رسینی۔ اے پروردگار وعدہ سچائیں، پکائیں، حقیقتیں۔ منا امیدیں کہ آئی زندگ و سلامتیں۔ و تو برو وتی تلاش بکن کہ صندوق کجا شتہ۔ حضرت موسیٰ علیہ السلام، حضرت موسیٰ علیہ السلام گہار صندوق تلاش وجہ در اتک۔ ہر نیمگا ترگا لگے، فرعون محلہ کہ رسے، ہمودا ہمودا واجہ اوشتات و وتی گوشی داشتاں، ہبر گوش دارگا لگے۔ دیتی کہ لہتے جنین وت ماتا ہبر کنگا۔ یکے گوشگا، اے بین ملکہ تو، ملکہ تو اے چک کئے زان؟ کئے لوٹائینتی کہ بیتیں؟ دومیگا گوشت، ہاں، اگہ چکے انگہ ہما حالیں، ہمے پیما گریت و پٹینی، دست پاد جنگیں۔ سیمیگا گوشت، بیچارہ زندہ بہ بی، اے وقت حالیں تو گڑا چی بی؟ چطور یعنی بے شیرہ بے خوراک زندگ بیتیں؟ ہمے ہمے پیما اے ہبری کہ اشکتاں، خوش بیت و ہر چکے بایدیں خوش بمانی، مگہ اے بچہ، اے چک عجیب و غریبینے۔ ہچ مئے سمجھا نیایگ است۔ موسی علیہ السلام گوارا اے ہبر اشکتاں، توکا اتک و ادب گونا اوشتات۔ شما چے گوشگے گوشی؟ و کہ منا گوشت کنے؟ آ جنینا گوشت، چے بگوشیں؟ یک چکے مارا پریشان کتا۔ حضرت موسی علیہ السلام گوہارا گوا، پرچیا شما پریشانی؟ ہما جنین ء گوا، اے چک انچیں عجیب غریبے کہ لوٹاں ہر جنین کاراں کہ شیر بدیاں، دست پاد جنتیں آئی شیرا نوا۔ و یکے نہ، دو نہ، اشی اندازہ شش دائی آرتا، لیکن ہچ کسی مجال نہ کہ یکے سبکاں شیرا بوارتیں۔ ہمے پیما گریتیں، ہمے پیما گریوگیں، ہمے پیما دست پاد جنتیں۔ شما بچارے آئی آ چطور زندہ بیتیں، چو یعنی خوراک چیزے مہ وارتیں۔ از موسی علیہ السلام گوارا اے جنین و اے شہر کہ شما زانے باز شریں دائی ہستیں۔ اگر شما بگوشے ما آئیا کاروں، آپ آئیاں تجربہ بکنے، شاید آ چک آئی شیرا بوارتیں، مفید بیتیں۔ جنینا گوا شی مارا تجربہ ضرورت نہ۔ شش دائی ما تجربہ کتا و اے چک ہچ کس کرا روک نہ۔ پدا دومی جنینا گوشت، اگر ہم ہپتمی نفر تجربہ کنیں تو چے بی؟ چے حرجے؟ ممکن ہے کہ آئی ہمشی واسطہ بہتر ثابت بی۔ ہنچو دست ما دست سرا کنیں بنندیں، شر نئیں۔ وقت کہ ہچ صورتی نے، باید مردم تو کوشش بکن۔ ہمے پیما وجہ یہ خبر ملکہ گوشا رسید۔ ملکہ حضرت موسی علیہ السلام گوہاری لوٹائینت و گوشتی کہ آ دائی کہ تو ذکرا کنگے، ہنی برو آئی بیار۔ حضرت موسی علیہ السلام گوار خوشحال بی و اتک وتی لوگا و وتی ماتی زرت آرت۔ وقتی حضرت موسی علیہ السلام آئی مات ات، وقت کہ یک خادمے یا حضرت موسی علیہ السلام وتی بگلی کو، ہما پیما کہ آئی گوشی بگلی کو، واجہ لپٹت ہما دمن آئی بگل توکا، گویا کہ مدتے بی یکا دگرا پجا کاراں، جان پہچاناں۔ ہمے ہبرا چہ درو حیران، حیرت زدہ بیتاں۔ لیکن ملکہ وت ہم حیران کہ اے چہ سرے معاملہ اے۔ ہمے چک تو ہچ کسی گونا حتی وتی دپی پچ نہ کتہ کہ شیر بوا۔ کہ اشی کرا ہنچو آتک خاموش بیت۔ خوشی ء چہ لگے اشی چلائینگا ملکہ۔ فرعون ء جست کو، اے چونیں ہبرے کہ ما باز کوشش کتا، مگہ اے بچہ ہچ کسی دائی قبول نہ کتا۔ و اشی گود توکا بگلا کہ کتا، ہمے پیما و مدت اشکن جان پہچانا۔ یہ حتما کہ یہ چک ماتیں۔ ہمے پیمیں کہ آئی ءِ حالت ہست۔ موسی علیہ السلام ماتا گوشت، اے پادشاہ، ہبر اشیں کہ من باز ساپ سترا اوں و منی بدن ہمیشہ خوشبو کئیتیں کہ ہر بچہ، ہر چک منی بگلا کہ کئیتیں، خوش بیتیں۔ بے وقوف فرعون ءَ سمجھت کہ ہو، ہمے ہبریں۔ بلا آئی اللہ ءَ، اللہ تعالی ءَ آئی عقل بو، ہوشی بو۔ او آئی ہمے پیما سمجھت۔ وقت کہ آ دنیائی ہبرا نہ سمجھے، یہ ہبرا چطور سمجھے گوشی؟ ہمے پیما گوشی واجہ فرعون حضرت موسی علیہ السلام آئی ماتے حوالہ کت و خوش خوش حضرت موسی علیہ السلام وتی لوگا برتی و اللہ شکر ادا کت۔ اللہ وعدہ ہمے پیما پورا بیت، لیکن سمجھوک سمجھنتیں۔ او نا، دانائیں مردم پہمان، نادانائیں مردمان گوشی بینس کا سامنے بانسری بجانا بیکار ہے نا۔ او گوک دیما گوشی توتلو جنگ بیکاریں، بلوچی توکا گوشن نا۔ او وقتے کہ گوشی 2 سالے کہ بوت، 2 سال مدت پورا بیت، تو حضرت موسی علیہ السلام آئی ماتا وتی عزیزیں چک حضرت موسی علیہ السلام فرعون محل آرت رسینت و فرعون وتی محل شہزادگانی پیما آئی پرورش کو۔ شاہزادگانی پیما پرورش بی و یک سک عزیز و محبوبانی، سک دوست فرعون چک۔ وتی چکانی پیمیں دوست دارگ ءَ۔ ہرچے لوٹتی آئی ءَ فرعون ءَ دا، آئی ءَ سک دوست ءَ۔ آئی ءَ ہچ روک ٹوک نہ بیت، ہرچے لوٹتی آئی واسا ہما لحظہ حاضر بوتا۔ ہچ کس ءَ جرأت نہ بیتا، حتی یعنی کمکیں ہبر ایشی ءَ بکن۔ فرعون چک بیتا، واجہ ہرچے حکم بیتا ہما دمان ءَ۔ بنی اسرائیل واجہ تکلیفانی گوشی احساس۔ واجہ 4:30 ساعت ٹیم، سلامت باتی، اللہ مہرے۔